بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد ظہور تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی ویلا۔ تے میں اڄ دا ولاگ کرینے شروع۔ تے میں ویندا پیاں اپݨے دوست دے کولوں، تے او چلائی کھڑا ہے بور، تہاکوں اتھوں دا سین ہی ݙکھینے۔ میں ایں ٹائم کھڑا اپݨے دیرے تے، تے ولا بیک کیمرے نال تہاکوں سین ایندا ہی ݙکھینا۔ اڳے وی ویڈیو میں بݨا کے چاڑھ چکا اپݨے چینل تے۔ اے ݙیہدے پئے دوستو، ایݙو بابے خادم حسین رضوی صاحب دا بینر لڳا کھلوتا ہے، نال مسجد ہے پئی، کافی اچھا سین ہے پیا۔ نہ سوچیں ساݙے بارے، ہک درداں دے مارے۔ نہ سوچیں ساݙے بارے، ہک درداں دے مارے۔ ہک دل ڈھول دی گردن تے۔ دوستو، اے ساݙی رڑھ ہے تے ایکوں بیماری لڳ ڳئی ہے، سمجھ نہیں آندی یار، بڑی بیماری، خطرناک بیماری ہے پئی۔ تے رڑھ کوں لڳ ڳئی ہے، ݙیہدے پئے ہوسو اتھوں۔ رڑھ پیلی ہو جاندی ہے تے پترے وی ایندے پیلے ہو جاندے نے۔ ہݨ ولا تہاکوں میں بیک کیمرے نال مزید ایندے نال ونڄ کے ݙکھینا کہ بیماری کیجھی لڳی کھڑی ہے۔ دوستو، اے ݙیہدے پئے ہوسو بیماری اتھاں لڳی کھڑی ہے۔ کافی پیلے پترے تھئے کھڑن تے اے ݙیہدے پئے ہوسو۔ اے سامݨے والا اے ݙیکھو، اے پترا میں پٹیندا پیاں۔ اے سڑ ڳئے اکا۔ ایہا بیماری ہے۔ میرے ہتھیں کوں لیس چمبڑدی پئی ہے، لیس، کوئی سمجھ نہیں آندی۔ تو میں تہاکوں پہلے جیڑھے دوست دا آکھ آیا ہم، او جیڑھا ساݙے کولوں پہلے وی آئے بھائی ہن، سرفراز ہے انہاں دا نام، محمد سرفراز۔ تے انہاں کولوں میں پہنچݨ والا، روڈ تے چڑھ آیا۔ او میرے گھر کولوں ادھا کلومیٹر دور ہن سیدھے تے، لیکن میں آیا ذرا راہ راہ نال بھائی، مثلاً کہ رستے نال آیا۔ تے میکوں ولا آندے آندے جو 15 منٹ لڳ ڳئے ہوسن کم سے کم۔ تے ہݨ میں اوندے کولوں ویندا پیاں تے اے روڈ پے ایݙو نال ساݙے گھر دے نال ہے، نزدیک ہے پیا۔ تے ایݙو بور چلائی کھڑن میرے اڳلے پاسوں تے۔ تھوڑا جیہاں سفر رہ ڳئے، تہاکوں او وی سین ݙکھینا کیویں بور چلدا پئے، کس تے چلدا پئے، اے بھائی ہوݨی دے کولوں ونڄ کے پتہ لڳسی۔ او بور چل چکے ماشاءاللہ، بھائی نے چلا ݙتا ہے، دٻا پئے تھیا، ایݙو نال ہے موٹر ہے پئی۔ ہݨ ولا تہاکوں بور دا پاݨی وی مزید میں ݙکھینا ولا۔ جیڑھا بھائی تہاکوں آکھیا ہم، او ودن کیارے تے، او وی تہاکوں ڄلداں سین ݙکھینا۔ موٹر ہے پئی بھائی ہوݨی دی، ایݙو اے تار ویندی پئی ہے نال، تلے بور ہے پیا، ڈبہ تہاکوں وچوں ہی ݙکھینا مزید ولا۔ ایکوں آہدن موٹر دا ڈبہ، اے ݙیہدے پئے ہوسو، ایکوں چینے ہیں وچوں کیا ماحول ہے۔ وچوں ایندے نظام ہے پیا، پتہ نہیں کوئی تارن۔ اے بٹن ہے تو چلدا ہے تے بند تھیندا ہے۔ اے لائٹاں اتھاں جندرا مریندا ہے، رات دا جندرا مار رکھدا ہے جو۔ او بور چل چکے ماشاءاللہ، بھائی نے چلا ݙتا ہے، دٻا پئے تھیا، ایݙو نال ہے موٹر ہے پئی۔ ہݨ ولا تہاکوں بور دا پاݨی وی مزید میں ݙکھینا ولا۔ جیڑھا بھائی تہاکوں آکھیا ہم، او ودن کیارے تے، او وی تہاکوں ڄلداں سین ݙکھینا۔ کافی اچھا سین ہے، بور دا پاݨی ہے پیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ٹیوب ویل the کھݙا ہے پیا، بور اساں سرائیکی زبان وچ بور آہدے ہیں تے اردو وچ ٹیوب ویل آہدن۔ نال اݙو روڈ پئے تھیا، کافی دور ہے روڈ۔ تہاکوں میں جیڑھا دوست آکھیا اپݨا، او تہاکوں ہݨ ملیندا پیاں۔ او پہلے وی ویڈیو وچ آ چکا ہے، او کیارا بندہ ودا ہے، لیکن ہے تاں بزی، لیکن مخصوص اوکوں کر گھدا ہے، اساں کے ٹائم گھن گھدا ہے۔ السلام علیکم، کیا حال ہے سر؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ تساں اپݨے حال سݨاؤ بھائی جان۔ شکر ہے سر۔ ہتھ ہلا رہے سو۔ اے ہے دوست تے ودن کیارے تے، ایݙو پاݨی لڳا کھڑے نال والے کیارے چ۔ ہر یکا کم کرݨا ہوندا ہے، اݙے کم کرݨا ہوندا ہے، اݙے کرݨا پوندا ہے۔ زیادہ کم انہاں کرݨے پوندن۔ ہاں، او تاں دنیا داری دے کم ہے نا زیادہ بھائی۔ کم ہن، جی ہاں۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ مہربانی۔ مہربانی، میں اݙوں ٻاہندا پیاں۔ اے بور دا پاݨی ہے، نال بھائی ہوݨی کیارا وی ٻندے کھڑن۔ اتھوں میں ݙکھا نہیں سڳدا۔ بھائی جان، کیا حال ہے؟ سئیں، اے ساکوں ݙوہڑے تاں سݨاؤ چا، سرائیکی زبان وچ کوئی اپݨے آندن تہاکوں؟ جی آندن۔ چلو کوئی سݨا ݙیو یار۔ کوئی او ساوی چاہ پیتی آ، کوئی او ساوی چاہ پیتی، اساں تیریاں من من کے، اساں عمر تباہ کیتی۔ جیویں، جیویں۔ کانے ساڑے کر، او رب تیکوں حسن ݙتے، او بندے چݨ کے نہ مارے کر۔ جیویں، جیویں۔ کوئی او ٻنیاں توں گھا کیتا، کوئی او ٻنیاں توں گھا کیتا، وے ظہوریا ہݨ کیوں رونے، تیکوں رنڈڑ خدا کیتا۔ اوئے اوئے، خیال کر۔ بھائی ہوݨی دے ݙوہڑے تہاکوں پسند آئے ہن تاں ولا میں مزید ٻئی ویڈیو چڑھیساں، میکوں کمنٹ ضرور ݙسیسو۔